من من مصر. من مصر. اي نعم. مصري. مصري، ايوه. حياك الله، شلونك؟ الحمد لله، تمام. أخبارك؟ تمام. إن شاء الله. الحمد لله. تمام. الله يخليك ربنا اهلا وسهلا يوفقك. بك. سيد احمد، انت رجل نعرفك كويس، رجل طلابي، رجل رياضي، اعلامي. الله يحفظك. اعلامي كفو، اعلامي خلوق. نتمنى لك الموفقيه ان شاء الله يا رب. ممتن جدا. انا الممتن. النهارده بنتكلم عن ماتش الزوراء والاستقلال دوشنبه. كانت مباراة جميله، مباراة شاهدنا فيها الكرات المتبادله، شاهدنا فيها الحمد لله يعني لمسه المدرب المصري حسام النحاس. مش انا مصري عشان يعني بميل، لا لا لا، لكن غير كتير، صح. اول مباراة كان استلمها هي كانت مباراة مع استقلال دوشنبه، خسرناها في ارضهم، لكن النهارده الحمد لله كانت مباراة جيده. اللاعب كرار نبيل. تتكلم بلهجة المشجع الزوائي. أيوة. انت زوائي؟ ما انا زورائي، ما انا لابس أنا الفانيله توقعت دي. لابسه على مود اليوم. لا، انا لابس الفانيله دي وشعار، انا بحمل شعار الزوراء ده مش سهل. بالجديد؟ لا يا حبيبي، انا بص، انا من سنة 95 انا بشجع الزوراء يعني. يعني قديم. من زمان موجود. احنا من زمان. الحمد لله. شوف الشعار ده ليه محبين كتير في كل البلدان. اي بلد بتروح ليه بمصر اكو مشجعين زوراء؟ موجودين، مصر موجودين مشجعين لنادي الزوراء الحمد لله. بمصر؟ اي والله العظيم، ماكو مصريين يشجعون الزوراء. انت مصري عراقي mix والله. سيدنا المحترم، فدوى راحت لك. لا هو ما تروح اكو زورائيين. والله؟ شلون لعد؟ فدوى راحت لك. مشت علي. لا لا، ما تمشي، لا لا، انت اخويا. مشت. انت اخويا سيد. حتى جيت اسالك شلونهم الاهلي والزمالك.